السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم نتكلم على بولفار كولونيل لطفي اللي موجود في سانانيس. فوالا سانانيس. هذا البولفار كولونيل لطفي كانت التسمية تاعها الأولى يقولوا بولفار دي 40 متر، وانا نعقل من كنت صغير سيتي بولفار دو كور اكسبيديسيونير فرونسي، وكانت لي بلاك موجودة عند ستاد لايسو ولا تحت الباتيمون تاع 8 ايطاج هذيك تاع لا سيرين كنا نعيطوا لها بكري، جايه في تيرو بيستولي هذيك نعقل عليها. 40 متر جو بونس سي اونتر لو ستاد لايسو والباتيمون تاع فوالا. ها البولفار كولونيل لطفي، ها السي اف ا، هذا هو البولفار كولونيل لطفي. ها ستاد البالي دي سبور اون فاس لي كاين لو جاردان، وهنايا سي الديبي تاعه ستاد لايسو سي اف ا، وهنا قهوة عواد لي زاسيغونس. فوالا راك تشوف هنا لو بي نوار هذا اللي كتب ديتها عن بي نوار البولفار دي 40 متر. 40 متر سا تطلع من ستاد لايسو حتى ها الباتيمون 8 ايطاج تاع فيها لي 8 ايطاج. نورمالمون سي سا. يا بليزيور هادي هاد 40 متر جو بونس اونتر لا rue de Tlemcen ou l'avenue de Boujda, ça commence par là. Ou la rue de Tlemcen تحبس عند stade Laïseux, à mon avis. Au boulevard des 40 mètres, il n'y avait pas une plaque. Il y avait une belle plaque en fente d'un boulevard du corps expéditionnaire français. Ou تاوعنا داروا لها boulevard تاع كولونيل لطفي. هذه هي. دوك تشوف ها البولفار دو كور اكسبيديسيونير فرونسي. انا درتها هذه سي فوتوشوب. كانت بلاكه هنا عند ستاد لايسو نعقل عليها كيما اليوم، اون بيل بلاك خرم تاع كولونيل لطفي هذيك كانوا دارينها، وين بلاك هنا عند حميده برناوي هنايا، وهنا لي 8 ايطاج هذا لا سيرين. وهذا سي الكارتي تيرو بيستولي. Normalement, c'est le quartier tir au pistolet. C'est de responsables, ils délimitent le quartier, ils donnent des plaques, ils coupent les tirs au pistolet parce que c'est connu. Marouf, normalement. Un des anciens oranais. C'est Valentin, c'est un pied noir. Voilà, normalement, cette plaquette, quand elle دخلت على ستاد لايسو ولا واحدة أخرى تحت الباتيمون هذا ال 8 تاع 8 étage. Voilà. Voilà. Tu vois le boulevard, حطينا boulevard كولونيل لطفي. Il y avait une grande différence. On a une belle plaque. غير دايرها زعما caricatural, mais il y avait une belle plaque vraiment en fente. Hein. Il y avait une grande différence بين boulevard كولونيل لطفي. هاك تشوف حاطيه. Les كولونيل لطفي كاين بزاف كولونيل لطفي. Moi j'ai imaginé هذه بالك ديروها، درت هنا سانانيس اورون بولفار كولونيل لطفي. فوالا ديروا هذا لارمواري تاع لا فيل دورون، وتحت لو مارتير سون فري نون بن علي دغين بودغن. Il est né en 1934 ومات شون دونور en 1960 الله يرحمه ويسع عليه. سي كوم سا. هاد البلاكا سي يا خويا راه كاين بزاف لي كولونيل لطفي. Il faut préciser, il faut apprendre à préciser. Ou je me demande شكون هذا المسؤول اللي قلع هاد البلاكا، علاش روحت قلعتها؟ فهمني باش تمحي لا بريزونس فرونسيز. شنو هاد العقليه؟ الا قدروا لنا كومونيكو تفهمونا وين راحوا هادو لي بال بلاك يسون او، فهمونا. هذا صافي بارتي دو ليستوار دورون. خلوها صاحبي، علاه تخربوا فيه. كنتو ديروا هذا كيما هكا وتعاودوا تردوها.
هذا ما كان. Je vous demande rien, هذه ça fait partie de l'histoire. مانيش عارف أنا comment vous raisonnez. هعطيتكم un exemple. شوف les plaques qui نديرو في 3e arrondissement lyonnais. Rue André Philippe, député du Rhône, ancien ministre, 1902-1977. Tout est clair et net. On dit comme des vidéos, des photos. Ben nous comme 2e arrondissement. Actuel professeur agrégé d'anglais, fondateur de la chorale ou je sais pas quoi. Voilà, c'est ça, des plaques présentables. Ça fait plaisir. Ah, tu veux notre plaque présentable. René, Marguerite, Pelé, instituteur d'école publique, mort pour la France. Voilà. Tout est clair et net, précision. Actuellement. عاودوا له le système d'arrondissement. Subhanallah. Il faut délimiter les quartiers. Ben نعرفوا الناس ولا تعرف روحها. Ça manque في البلاد. هذه l'armoirie de la ville d'Oran, je sais pas, avant 62 كانت كيما هاك عاودوا ردوها كيما هاك. Après 62. Je vois pas l'intérêt, je sais pas. أنا 7 واقف وأنا 7 مجمع. أنا عمري ما شفت بحر أحمر. بحر أحمر. C'est pas possible ça. البحر يجي زرق سي محمد. محسوب تمحو la présence française, mais c'est pas comme ça صاحبي. على كردتو أنا كان درتو على الجزائر وانا ما تبينوش زعما كديك ديرو راس تاع كبش ولا مانيش عارف. محسوب على قلعتو العنب ودرتو الزيتون. سي با كومون كو دي فيتوليتي. ساجين غير في الشكل. فوالا هاكشو راكم بو فو مونطري بلي اشاك فوا نصور روحي تحت اون بلاك. بان نعطيكم دي زيكزومبل ا سويفر. مي الله غالب ما تتبعونيش. سي با دو لا ريغولاد هادي مانيش نزعق. سي بور الناس اللي تفهم راهي نورمالمون يكوبيو عليا. مي جو سي لي زالجيريان سانتيريس با هاد الصوالح. الله غالب. Voilà, c'est pour vous montrer que les rues ou les noms تاعهم عندهم toute une histoire. شوف هادو l'association تاع le vieux Lyon شو دايرين revue كيما هادي. Je pense Lyon patrimoine mondial UNESCO. chaque rue عندها l'histoire تاعها. les faits divers تاعها اللي كيف انخلقت وش صرا فيها. c'est un journal où se presse la plume graphique en 12 pages. 4e année. Voilà. 3 €. C'est un mensuel de bande dessinée. Donc les rues, c'est pas de la rigolade, les plaques de rue, on a عندهم l'histoire. يفهموا الناس ça صرا ça ما صراش. plus راه عندنا les c'est pas المجاهدين شو هذا les professeurs. كاين des rues sans nom à Oran. كاين des cités sans nom. كاين des cités numérotées. الله يحفظ ويستر. Mais c'est rien du tout, c'est pas la mer à boire, c'est pas la haute technologie, c'est rien du tout. Il faut parce que les هاد المسؤولين تاع الطرقان ماشي يخدموا خدمتهم. إلا كيتحاسبوا. وهاد الناس اللي غادي يخرجوا من نورمالمون هاد الناس اللي يخرجوا من لا كومون ويتحاسبوا ابخي لو 12 ما يخرجوش غير هكا راهم قعدوا 20 عام يفهمونا كاسكي سي باسي الوعود الكاذبه. Il faut leur faire un procès stalinien صاحبي. قاعد ويبقى عبرة كاع اللي كان يكذب ولا n'a pas exécuté les projets يتحاسب. المحاسبة. فوالا. بل هذوك لي زافونتوري ما يطمعوش في الحكم. C'est comme ça. On n'avait rien foutu à Oran, la غالب. J'espère les nouveaux les rabdou les commandes de la ville d'Oran يتبعوني. أنا داير plusieurs vidéos الله غالب. c'est pour vous. je m'en fous. c'est في سبيل الله. c'est tout. je sais ça les Algériens ne s'intéressent pas à ce soir-là. c'est malheureux. الله غالب. à part quelques-uns الله يعطيهم الصحة. mais la preuve il y a eu des cadres في la wilaya. حتى واحد n'a pas pris. قاعد يوروا في رواحهم سيلفي. personne n'a pris la décision. يسمونا غير الطرقان سيدي. يدير ليميت كيما باغ اكزومبل نهار التعريب راحوا الكوميساريه تاع بكري والدينا وجدودنا يقولوا 4e arrondissement وراك رايح عندنا 4e
راحوا داروها بالتعريب بروميير ارونديسمون عرب لكم في سطاطوان. لا حول ولا قوة الا بالله. سي كوا سات ميديوكريتي هادي سي با بوسيبل. ومن بعد نزيدو نحكو ان شاء الله. فوالا الي على بروشين ان شاء الله. جو في فوار على ربي ان شاء الله.